لاء رپورٽر ڄامشورو محمد سفر ايم سيوهاڻي سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه ڳوٺ باجارا يونين ڪائونسل باجارا تعلقه سيوهڻ ضلع ڄامشورو پهچي ويو. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه پنهنجي پرائيويٽ سيڪريٽري محمد سليم باجاري جي والد محمد حسن باجاري جي جنازه نماز ۾ شرڪت ڪئي. محمد حسن باجاري جي جنازي نماز ۾ چيف سيڪريٽري سنڌ سيد آصف حيدر شاهه ۽ صوبائي وزير سيد ناصر حسين شاهه ۽ باجاري فيملي ۽ ٻين ڪيترن ئي آفيسرن ۽ ضلعي ڄامشورو ۽ سيوهڻ تعلقي جي معززين، سيدن، چڱن مڙسن، وڏيرن ۽ عوام وڏي تعداد ۾ شرڪت ڪئي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ هو ته پرائيويٽ سيڪريٽري محمد سليم باجاري جو والد محمد حسن باجاري اڳوڻو وڏي وزير سيد عبدالله شاهه جو ويجهو ساٿي هو. محمد حسن باجاري گذريل ڪيترن ئي ڏينهن کان بيمار هو، ان بيماري سبب لاڏاڻو ڪري ويو. مان اڄ محمد حسن باجاري جي تعزيت ڪرڻ آيو آهيان. وڏي وزير جو چوڻ هو ته محمد حسن باجاري تمام پيارو ماڻهو هو، سندس جون خدمتون هميشه ياد رکيون وينديون.